تابهلا بأنت وقت أوف زأمور وكل هورتات كما كله ذا سمع كانه يرس هيوته ويدكم ويموت يبل كبر يغون بسلاسي يخبر يمسكن أملاك موسى يخبر يمسكن أملاك موسى بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. سلام أمل العالم كنكم نزمن فساوي channel تكاتل زلهم. نأجزي أبير بيت سب نادينا قدوسان دينجل مارا مفكرتي كم يكنيهم كم يعلهم. قدوسن حيالن بروخن أملاخنا أجزي أبير زخبرن زتمسجنن يخون. لومي كم نأجزي أبير أملاخنا قدوس فقاد نزر عربلو قال السبات سردو لي حنتي فيديو لا. تا فيديو دما انتا كم زغانت حجي كنرينا تي ناتك عند علامه دما تي تلاعيل زول عرستي ناب عالماوي ناب درفت وغن زي كونس نابي خيد كم زلوا بزعبينا لومي كنري اسكي بزعبتي زارب كم زلو خمتا كرداكم حنتي حصار فيديو كسمعكم يه بوقت حزنا دما ناي بيت كريستياننا انتي تمرت خمس زخنه قرب عمق زباله رديت متان كهلونا كتحجزنا نبا خبلكم حنتي عفيارت بهال عفاله عفيارت نايتنجل والوايم تورن بردون والوايم مستقنزوت يا تدرف مزي حجي زحوي له مع انتي زبلت مستقون زوت يا تدرف تي تدرفو درفي دك سبات كسمعو حرر يبلو هنقوي يبلو أباقا وقحتا أغا تدرفو حاجة دراسة انتاي لشعو إذا عرف زي آخر درف كلاسي ربي اكزابيهر كي ترفوس أبقنتهم كوينهم كمس يبلو يلو حلو فيو حلف درفيو دك سبات راي زي كونس اكزابيهر كاي ترفه ابجنته خوينو في الشيخ زبل بمجمرتا نتانا ذا فيديو زياره لكم سيدكم لي سبات ازي خمس كنكم دلي كابو زحلفه دما زي برغص سمو ود فرادا قال خول سمع لهو سمو اي حاسكان زلو حجي مالتي بزخونه انتاي يخبلنا صنيحو قدميو نيرا حنتي تدرف نيرا حنتو قالان سيتي حجي نعايو زودسا زلو بزا عف زي انامص مالتي بزخونه بزعبا زا عف زي بيت كريستياننا سفيح زخونه تمرت اللوا عندنا خا بزح مسيرات تمحالفو اللوا دحن اتويلنا هريو سلا زخنا انتايلنا لو حجين اذا عف زي درافيت كم زخنت سبات كا درفا كسمعو نابا خم زمصو يخ غلصلنا صنيحو كابو حلف يلخا ازي استغاننه مالسي نغزي ابير اب جنته خوينس فشخ زبلو اللي كزارب صنيحو بزخونه حدث فشخ زبل تدا خوينو زي تصبيه مسغاطمي فشخ زبل اغزيابير زي نسو زي فلطو يلن حجي طرا زي كونس ناي زمصون زفلط سلا زخونه كمانا فشخ قطع حرق كومتا زبل املاح ايكونن منالبات كمتي قال وسيدنا ابو خي كوم حساب كيهلونا معناتي دحرأت اب جنته تبلون እግዚአብሔር አብ ሓደ ቦታ ኮፍ ይሉን አና ዝዕዘበና አሃ ንስኻ በዲል ካለ ኻይሉ ከምዚ አብ ሰማይ ኮይኑ ኮፍ ይሉ ዝሪእና አይኮነን እግዚአብሔር ይጸውር ድደ ወይ ነብር ጠፈረ እግዚአብሔር አብ ኩሉ ሙሉ አብ ሰማይ አብ ሓደ ቦታ ጥራ ኮፍ ይሉ ዝርኢ ንድሕሪት ንቅድሚት ዝጥምት ዘይኮነ ልዕላ አእምሮ ወድ ሰባት እዩ ሃበ ይበጽህ ሊናሰብ ወይ ዘመላእክት አእምሮ ناي دك سبات حلنا ترى زي كونس ناي سبات ناي ملأخت حلناون زي بصحوي ناي زي أبير حلاو مالتي بزخنا بزعف زي آخر ملص زعف زي كقلت أو كم زفتنا أوف يارد تباهلات صواع ناي يارد عف تباهلات صواع
ካልእ ድማ بزخونه إذا عفزيا بناي بيت كريستيان أتصاوعة أروديون تباهلا تفلت أروديون إذا عفز انتاي يزقبر عف كل جزيها مس درفي متحازي بقولون بنصاروكا مس مزموري متحزل له عف إذا عفزي أزي حجة قلت فتنا نزمرتي إذا قرب مبر ندرفت يقربني ناب درفتون مثال يسال زي كيد ينا بزعبازي نزاربو لزلنا إذا عفزي مس ياريد مس قدوس ياريد مس كاهن ياريد برخوت مسكولاتنا يكون انت يركب زلو مسو قدوس ياريد ناب زمدر زمصو ثلاث عينت زيماتات الله جئز از اراراي زبحالو ስለዚህ ነዞም ሰለስተ ዚአቶም ካብ መላእክት ሰሚዑ ዋይ ዜማ ዘሰማዕኩ በሰማይ እመላእክት ቅዱሳን እንዘይብሉ ቅዱስ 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 ኢሉ ዜማ ዘምጻልና መላእክ እግዚአብሔር ክግለጸሉ እንከሎ በዚ ዑፍ መልክዕ ስለስተገልጸሉ ናይ ያሬድ ዑፍ ተባሂሉ ይጽዋዕ ወይ ድማ አሮዲየን ተባሂሉ ይጽዋዕ ብዛዕባ ዚ አሮዲየን ድማ መጻሕፍትና ብዝግባእ መዝጊቦሞ ይርከቡ نابنت ماريساق استبهاله أبو ويدما ناي مصحف سموني كابتوم ناي منوكوسات سلسته مصحفتي أرجاو منفساوي فيليكسيس زغا ماريساق استبهاله أبو انتايبل تابهله بأنتا وقتو أوف زأمور وكل يهورتات كما كله ذا سمع كانه يرس هيوتو ويدكم ويموت يبل ازي عم عرف 28 ماريساق تقميط زلو انتاي زبلنا زلو ازي عفزي كلتا نجر كم زلوسي تفليطو يبل ناي زي عفزي ملليو بزحيو تكباراتون بزحي حجي كن مزال علنا زلنا ارس طراينا هنجلص كلتا نجر الله يبل حدا ازي عفزي انتاي لنا غلص اطنينا كما كله زسمع قناهو يرس هيوتو سبات بو كحالفون كلو ازو عفزي كزمرن كلو قانا كوص انكلو اتم زحالفو سبات دمص نايت عف كسمعسي سرحم يرسعو فزيزم يوعلو يرس هيوتو كما كله ذا سمع قاناهو يرس هيوتو كساب زرسعو بدمص نايت عف يمسطو ازو عفزي نسو دما اتو عفتي نسبات راي زي كونه زمسط نبعلوني مسطيو نبعلو سلا زمسط يدكم ويموت نسو دما ابكندي ناب مغبون يرسعي مغبي يرسعو زسته يرسعو سلازي بصمئن بطميتن يدكم يموت كا نايزو عفزي هيوتو زي እዚ ድማ بس قدوس ياريد بزح متحاز ኣለዎ قدوس ياريد كمسط انكلو اب قدمي نغوس غبر مسقل كقوم انكلو ات نغوس تمسيطو تاب يد زنبرت كوينات كاي تردو اب اغري قدوس ياريد كوق انكلو ياريد اي نبرن تمسيطو ناي قدوس ياريد ملليو كزمر انكلو كام مدر حفيل يزمر نيريو نابنت انتايبل ناب دبر دامو مس قدوس ابونا ارغاوي برخوتو مسكولاتنا يكون مسوم تراخيبم نيرم ابون شمنت معالتي تقميطو ناب اكسوم صيون مستملسه دحر مسود داسي مارام تتحيزو صله صلوت الله انقص برهان يبال انقص برهان مالت ناي برهان اف دغ مالتي انقص استبالت دنگل مارياميا برهان استبالخا غويتايو انا وئتو برهانو العالم انا برهان عالمي زبله ويدما صحاي صدق يعرب يبال زيت اف ناي صحاي صدقي تبايل زنغرلوخا غويتايو دنگل ماريام كا مسراق ويكا مبراق تبايل صوا صحاي بمبراق كم زوص صحاي صدق استباله غويتنا ኢየሱስ ክርስቶስ كا بمبراق استمثلت كاب دنگل ماريام كاب سغا كاب نفسا نفس وسيدو كم استولد زغلص بزخونه قدوس ياريد نابز بوتا زمزمص قدست وبص سبحت وبركت إلو قدوس ياريد كمسجن كلهم كام مدر حفيل إذا مسجن يرو مالتي إذا قدوس ياريد مزعف تمساسال نسل زلوا مالتي سلزي إزعف زي مس منفساو نجار مس زمرتي
مستم تمسطو እግዚአብሔር ዘለዎም ሰባት ምስኦም ዝመሳሰል ይምበር ናቶም ኣብነት ይምበር ናብ ደረፍት ዝኸይድ ኣይኮነን ዝበዝሐውን ዑፍ ደሪፋ ዝብል ኣጋላልጻውን የለን ዑፍ ምስ ዜማ ምስ መዝሙር ይዝተሓዝ እምበር ዑፍ ምስ ደርፊ ኣይተሓዝን እዩ ዑፍ ደሪፋ ኣይባሃልን ዑፍ ዘሚራ ኢና ንብል ኣብ መዝሙራትናውን ኣትናዕዋፍ ሰማይ ዘይማለይ ዜማ ዘመነ ክሕልፎ ናወደስኩ ስማ ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳውን ነፍሲ ዝወሰድ ኣምላኽ ኮይኑልና ይፈውሲ ኢልናውን ናይ ኣዕዋፍ ነገር ክልዓልን ከሎ ምስ ዜማ ምስ መዝሙር ተላዒሉ ዝመጽእ ሊቃውንት ድማ እንታይ ይብሉ ንቃወ ኣራዊት ንቃወ እንስሳ ወኣራዊት እይወጽም ዝንቱ ናይ ኣዕዋፍ ናይ ኣራዊትን ናይ እንስሳን ድምጽ ወይ ድማ ምንቃው ካብዚ ነገር ዛ ኣይወጽን ካብ ናይ ቅዱስ ያሬድ ካብ ግዕዝ እዝል ኣራይ ዝብሉ ካብቶም ዜማታት ካኦም ኣይወጽን እዩ ኢሎም ካ ዝገልጹ ኣገላልጻ ኣሎ ስለዚ እዚ ዑፍ እዚ ኣዝዩ ጥበበኛ ዑፍ እዩ ጠቢብ ውእቱ እምኩሉ ኣእዋፍ ይብሎ ፊሳልጎስ ተባሃለ ስለዚ እዚ ዑፍ እዚ ምስ ዘመርቲ ዳእምበር ምስ ደረፍቲ ኣይተሓሓዝን እዩ ስለዚ ሓደራኹም እዚ ኦፈ ያሬድ ዝበሃል ዑፍ ከምዚ ኣቀዲሙ ክግለጽ ንሕ ወይ ድማ ኣሮዲዮን ዝተባሃለ እቲ መልአኽ ንቅዱስ ያሬድ ክግለጸሉ እንከሎ በዚ ዑፍ እዚ መልክዕ ስለስተገልጸሉ ናይ ያሬድ ዑፍ ኦፈ ያሬድ ተባሂሉ ይጽዋዕ እንደገና ድማ ኣሮዲዮን ከዓ እቲ ናቱ ስሙ ከም ዝኾነ እዚ መጽሐፍትና ዝነግሩና ማለት እዩ ስለዚ ተረኺቡ ኢልካ ምስ ደርፊ ምስ ምድራዊ ነገር ዘተሓዝ ነገር የብሉ ድሕራይ ትወላዝ ደርፊ ንሰባቱን ዝምስጡን ኣይኮነን ካብ ግድ ሓቂ ማለት እዩ ዝዕርፉን ኣይኮነን ዕረፍቲ ዝህቡን ኣይኮነን ደርፊ ዝበዝሐ ሰብ ደርፊ ሰምዒ ክትስእ ደርፊ ሰምዕ ክድቅስ ደርፊ ሰምዕ ግን ዕረፍቱን ኣይሆን መሊሱ ጭንቀት ይምጻሉ መስተ የስትዮ የስክሮ ካል ነገር ይገብር ዝበዝሐ ሰብ ግን ተሰሚዕናዮም ሎምስ መዝሙር ሰሚዕሲ ተረጋጊኡ ኢለ መዝሙር ሰሚዕስ ጽቡቅ ቃስ ደቂሰን መዝሙር ሰሚዕስ ሰላም ዓልቱ ኢለ ተረጋጊኡ ኢለ ይዝብል ምክንያቱ ምስቲ መዝሙር መንፈስ እግዚአብሔር ስለዘለዎ እዚ ናይ ኣሮዲዮን ዝተባሃለ ዑፍ ከዓ ከመ ኩሉ ዘሰምዓ ቃናሁ ይረስ ህይወቶ ናይቲ ዑፍቲ ዜማ መዝሙር ሰምዕ ሰብ ህይወቱ ከም ዝርስዕ ሎሚ ድማ ሰብ ብመዝሙር ክምሰጥ እንከሎ ምድራዊ ህይወቱ ረሲዑ ብቅድስና ናብ እግዚአብሔር ከም ዝመጽእ መግለጽ ሓደ እዚ እዩ ስለዚ በዚ ኣምሲልና እንገልጾ ካ እንታይ እዩ ጥቅም ናይ መዝሙር ሰባት ህይወቶም ረሲዖም ማለሲ ካብ ጽድቅ ካብ ኃጢአት ናብ ጽድቂ ካብ ውድቀት ናብ ትንሳኤ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ባርነት ናብ ናጽነት ካብ ዕሽነት ናብ ፍልጠት ካብ መንገድ ዲያብሎስ ናብ መንገድ እግዚአብሔር ዝመልስ በዚ እዚ ዜማ እዚ ስለዚ ለሙን ዘመርትና ከመሃሩሉ ዝግባ እዚ ኣሮዲዮን እዚ ተላዒሉ ዘሎ ኣረስ እዚ ኣሮዲዮን ካብኡ ክንመሃር ንኽእል እዚ ኣሮዲዮን እዚ ቅድሚ ሕጂ ገሊጸ ነይረ መዝሙር ማለት ሞያ ይኮነን መዝሙር ማለት ከምዚ ሃይማኖታዊ ስር አገልግሎት ንምሃብ ጥራይ ትጥቀመሉን ኣይኮነን እንታይ ዳ ንሰባት ህይወቶ መስጥቃ ንባዕልኻውን ምስኡ ምምሳጥ ከምዛ ቀዲና ዝገልጽናዮም ቅዱስ ያሬድ ከመስግን እንከሎ ቅድስት ወብጽእ ስብህት ወብሩክ ክብል እንከሎ ንባዕሉ ዝምሰጥ ነይሩ ንሰባት ካይ ምስጥ ነይሩ እዚ ዑፍ ድማ ንባዕሉ ይምሰጥ ነይሩ ንሰባት ካ ይምሰጥ ነይሩ ንባዕሉ መግቢ ክሳብ ዝርስዖ ይደክም ክሳብ ሞት ዝበጽሓሉ ዝነበረ ተመስጦ ሓደ እዩ ስለዚ ናትና ተመስጦውን ከም ዝክኸውን ኣለዎ ለው መዝሙር ክዝርጋሕ እንከሎ ክንደይ ሰባት ሪኦማ መነመን ሸሪሎማ ኢልና አቡ ክንካተል መውዓል ጥራይ ዘይኮነ ንባዕልናውን በቲ ነውጾ መዝሙር እንተዳ ንምሰጥ ኮይና እግዚአብሔርን በቲ መዝሙር ኃይል ገይሩ ሰባት ከም ዝምሰጡ ናቡ ከም ዝቆርቡ ንብዙሓት ድማ ከም ንረብሕ ይገብር ስለዚ ካብዚ ዑፍዚ ንምሃር እዚ ዑፍዚ ግን ንዘመርቲ ዳእምበር ንደረፍቲ ምሳሌ ኣይከውንን እዩ
تي مدمدمتا ازي مالتي مصحفتنا مزاغبتنا بزحي أبوتاتنا زمهارنا مصحف قدس زمهرنا تاريخ زمهرنا بزحي بسنا فترة جيرو እግዚአብሔር ይምህረና ولأما فقدك تأمر زنت بك سمعت ممهر زي من رهاك أفعى حبا أمرت እግዚአብሔር بزعبا نجر እግዚአብሔር كتفلت انت دليخا أف دغغزخا بزحات مسخاخر كوين نبي እግዚአብሔር كقربو خا زقلو አለው إلي الزارب ስለዚህ لو مدما كاب عواف نمهارو بزح ነገር አለው كاب سنه فطرت كله وزئ ياستري እግዚአብሔር ان فطرت عالم يتأوق بفطرته لفطرته اتخام مفتر عالم جميرو تراي زي فرط እግዚአብሔር بفطرته نفطرته يرأى يقلص إلوما سلازي إذن كلهم أبز عالم زل نصروا أعواف السماي نعواف السماي دما تملكتوا إلنا قويتا وانجيل ماتيوس معرف شدشتن قطر عسران شدشن سلازي كاب عواف كل ملكت كلنا سماي مبرارن تراي زي كنا عم مدري يعلبين مقعازين دما بسمايو نحنا دما ولا عم مدرو كاتنبرنا هاجرنا جن أب سمايو لنا كم قدس أولوس كنزارب نحنا بنا هليناه لكريستوس نحنا قلنا ناي كريستوس لبي قالنا قدامك قرنطس معرف كلته قطر 10 وشدشتن ስለዚህ ክርስቲያን ማለት ከምዑፍ ናብራ ዘሎ ማለት እዩ ኣብዚ ምድርና ነበረ ግን በሰማይ ዝነብር ኣብዚ ምድርና ነበረ ወዝህጎ ያነብ መዓልተ ወሌሊተ ወይከውን ከመጽ እንተ ተክልት ሀቦ ማሐዘማይ እንተ ተፍሪሃ ወቆጽላኒ ይትነገፍ ወኩሎ ዘገብረ ይፈጽም አኮ ከመዝ ሀጣንሰ ቅዱስ ዳዊት ስለዚህ ለይትን መዓልትን ቃሉ እናስተንተነ ሰማይ ዝበረር እዚ ክርስቲያን ማለት እዚህ ስለዚህ አዕዋፍ ደማ ነጹር አዕዋፍ ሰማይ ተመልከቱን እለ ይዘሩ ወይ አርሩ አይዘርአኒን አይ ዓጽዳኒን እዚ ማለት አይበራኒን ግን አይተባለን ክርስቲያን አይበርርኒዩ አይሐስብኒዩ አይሰርሕኒዩ ማለት አይኮነን ግን አይተጨነቁ ናይ ሰማይ አብኹም ይዝምግበን ከምስተባለን ካብን ገደን አኹም አብሊጹ ከመይ ዘይምግበኩም ይብለና ምክንያቱ ሰብ ማለት ናይ እግዚአብሔር ምስለ ስለዝኾነ ስለዚህ ካብ ዕዋፍ ሰማይ ንመሃሮ በዜማታተን ንመሃር በአነባብር እንመሃር በህይወተን ኩሉ ንሎቢን ዝንብራንበር ንጽባሕ ዝእኩቦ የብለንን ስለዚህ እحنا ድማ ከምቲ ሓደ ዝበሎ ንዘላለም ከምቲ ነብር ተመሃር ሎም ከምቲ መውት ከንበር ኢሉ ዝገለጽ አገላልጽ አለሞ ንሕና ወናብራና ከም ክኸውን ካብ ዕዋፍ ብዙሕ ኢና ንመሃረሞ ካብ አሮድን ንመሃሮ ድማ ዘመርቲ ተመሲጦም ህይወቶም ናብ እግዚአብሔር ከቅርቡ ነቶም ሰምዖም ድማ ንበረኸት ክኾኑ ከመ ኩሉ ዘሰምዓ ቃናሁ ይረስ ህይወቶ ዘቃለዚኣ ነሰላስላሞ ኣብ ህይወትና ብዙ ጠቅም ክትበና አምላኽና እግዚአብሔር ዘመርቲ ዳንበር ደረፍቲ ንኸይንኸውን አመስገንቲ ዳንበር አማረርቲ ንኸይንኸውን بقدس منفسه يخلنا يحلونا ناي እግዚአብሔር ምሕረት ናይ ያድና ቅዱሳን ድንግል ማርያም አማላድነት ናይ ኩሎም ቅዱሳን አባታትና በረኸቶም ምስኩላትና ይኹን ስብሐት ለእግዚአብሔር ወጣኒ ወፈጻሚ ወገባሬ ኩሉ ሎቱ ይደሉ አቆቴት እስከ ዘመነ ዘመናት በምድር ወበሰማያት በባህር ወበቀላያት ለዓለም ዓለም አሜን